سلام زخبركم تخطاتلتي مدبات دمت حفاش إيرترا كابز قتلنا نأبا علام مبل 32 عمت بعلنا تنت إيرترا ككومشنر كومشن بحل سبورتن أو هاد شماغل بعلات أمباسادر زمدة تخلى متأجل جلوز زينا إيرترا زكايدو زررب نزرخ بنايا حبريتا بقدامنتنا بخاتكم ناب كبرى سماعتنا أبزل لخمو بمعبل نبصحو مدلاتنا طفيفنا لنا سنة مكتتال بس هذا الزمن يجب مفتاح بتاعنا قادم ومحكم المسلم المدرسة على نتيجة تايج المسلم سجل مدلوات كي زي مدلاو ناي كلتشان أسران سدستان عمتنا صرنات كابتنا كالوان دمق زوله كنجوريت علامنا وهنياتو حدا بجزء كوفيد وان زنورلو درجة كم تزق بعين جبرنا نيرنا كلا نجرك هاجرنا أتياتو زلا مدرخ أوزي تسفاز مدرخكم مهون متأن يدخل معالتي سغاين هاجر كويلو سنحي من مساسو فلي أغلبو زوهابون فلي مدلواس جبرلون وان مهانو يتمدلواتنا مذكر المتأن أبي زبالينا نحسب مالتي مدلوا كابجمر درجة كمود أتاتري جميرنا إذا أنتيو تعبيت مدوات نروح جزء مدلواس ديولو نعبنت أبتي استادي مسمرة نجبر مدوات كم حجي أبتي وشت ميدا استاج متكال موسيقى نتات بمعدام ومدلاو دو كوندكتراتنا موسيقى أزلو وزخيز نبرة مدواتنا خنا كايس أنا هنا الجنوب كانوا بلو حاسيبنا مالتيو سلزي أشعات كله زساتو فلو مدوات مسؤولنا كل بهراتنا ناي بحلو من قصاصات زلوا كون نزهلو كنتات قل زخيل حدا دراما وهنا لنا سلزي بتقل الله تي مدب مستخلو خالد زخيد مالتيو ناي سلف سراويت كهليو ناي كور بريزيدنت مجلس الحزب كهليو إذا كبابيلكا بتقل الله أبتي ستاديوم أسمرة زكايد مدب ناي كل تسعة قبلو كخول إيتي مدلواز قبر زلو سلزي مدلوازي درو تجميرو يخيد الله أو صبغ درجة خابس يحلله مالتيو تبعلك ما أسجمر بمنتهي مدك يحجمر حجي نتي فلي بزبلة أجابك كبريو ويدم مدلات كبر الله زولكم حدا فلي مدب تأتي زول تايو ودت هي ناس النتيو زي كاب قلت أسران 4 ناي حج مالك ناي زور حزي كجمري انتاي هي ناس النت كم حجي ناي شق ناس النت ودت غيرنا نيرناينا تاشق ناي ناس النت كابنا أفها جميرة كل قطرنا قطراتن كتماتاتن حبس ختماتاتن نايمول هاجرنا كل زباتاتن نازرت مودعتها بسران 4 قندت أبتي مدب نصنبل ناس الناس تدالو لهم تأتوا تجيران رايح حجة عمزي هي بناس النت ندالو لنا زي هي بناس النت زنتاي هي بناس النت هجي كابنو سوكف زوا لتازوا قداش تبلو تاريخاوي تبلو بوتا تاريخاوي بجزء بنايك أرسديو تاريخاوي بناي تاريخ ديو تاريخاوي بنايك أرسديو وزته هم محمد تازوا أبتتقربوا زلوا سانتا تعمق حمد أو كتقمت سلام تاي حمد مالت مريت مالت هاجر مالت كا حزبي سلازي زخلو استجبره أبقالسي أوان زخلو مسوات تخفله زخلو هاجر بمكل خال ولا ونات إيرتران بمصنع استجبره أنت مريت سلازي نز مجلسي كما حدا زوبا كابت قداس زبها البوتا حمد مريسا إذا حمزي أو الصوم تدالي لزلو سانتا وي كرسيت آتيو كم هي بنايتا زوبا نهاجر خول 4 كاب زوبا سمينا وقيا بحري كاب كتمان أفا كجمري زعدزي سلازي زوبا سمينا وقيا بحري كاب قداس تبلو بوتا عمق حمز حيزا أبتا تدالي أزلا كرسيت أبا أخذ أدوها
ስለዚህ እዛ ጽዋዕ እዚኣ ነታ ናይታ ዞባቲኣ ሓመድ ሒዛ ኣፍታ ዞባኣ ኩሉ ክዘውር እያ ኣቀባብላ ናይዚ ሓመድ ዝኸኣ ለካነ ሃገር ወይ ድማ ንዓቢ ፍጻሜ ናይ ሃገር መግለጺ ወይ ድማ እትገብረሉ ጽምብል ከምኡ ክግበረላ እዩ ኣብዝኣተወቶ ቦታ ኣብዝኣተወቶ ገጠር ከተማ ሓውሶ ከተማ እቲ ዝግባእ ምቅባል ክግበረላ እዩ ዑደት ናይ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ምስ ተወድአ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ንደቡባዊ ቀይሕ ባሕሪ ከተረክባ እያ ኣብያ ተረክባ ኣብ ከተማ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ተዳልያ ጸኒሓ ካብቲ ትደልዮ ቦታ ሓመድ ሒዛ ጸኒሓ ኣብታ ቅርጺት ንዓ ዝተዳለወትላ ኣብኣ ተእትዋ ነዛ ጽዋዕ እዚኣ ናይ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ህያብ ሒዛ ዘላ ናታ ህያብ ካብኣ ትውስኸላ ክልቲአን ማለት ክልተ ኮይና ኣለዋ ናይ ክልተ ዞባታት ኣለዋ ማለት እዩ ስለዚ እዚኣተን ኣብዚ ተዓቂበን ንዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ይዞርኣ ዞባዊ ቀይሕ ባሕሪ ዑደታ ኣብያ ትውድእ ኣብ ቆሓይቶ ስለዚ ዞባ ደቡብ ክትቅበል እያ ማለት እዩ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ዞባ ደቡብ ከዓ ካብቲ ነቲ ታሪክ ነቲ ህያብ ይገልጽ እዩ ናይ ዞባ ይትብሎ ቦታ ሕማቕ ሓመድ ሒዛ ኣብታ ዝተደለወትላ ከረጺት ክትእከባ እያ ክትቅበላ ኮላ እዚኣ ኣብ ቆሓይቶ ካብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ እናታ እውን ኣብኣ ትሕውሰላ ስለዚ ናይ ሰለስተ ዞባታት ህያብ ንሙሉእ ዞባ ደቡብ ትኾልል ማለት እዩ ዞባ ደቡብ ናብ መን ከተተሓላለፍ ንዞባ ጋሽ ባርካ ከተተሓላለፋ እያ ንዞባ ጋሽ ባርካ ከዓ እትህበሉ ቦታ ኣብ ሞልቂ ክኸውን እዩ ስለዚ ዞባ ጋሽ ባርካ ኣብታ ዝተዋህበታ ከረጺት ካብ ዝደለየቶ ቦታ ሓመድ ኣኪባ ኣቑራታ ትጸንሕ ኣብ ሞልቂ ክትርከባ ኮላ ንዛ ጽዋዕ ታናት ኣብኣ ትሕውሰላ ኣርባዕቲኡ ኮይኑ ማለት ሕጂ ናይ ኣርባዕተ ዞባታት ኣብ ዞባ ጋሽ ባርካ ይኾልል ዞባ ጋሽ ባርካ ዑደታ ምስ ወድአት ንዞባ ዓንሰባ ከተረክባ እያ ዞባ ዓንሰባ ከዓ ኣብ ፍቱይ ዝተባህለ ቦታ ነዛ ጽዋዕ ህያብ ሒዛ ዘላ ካብ ዞባ ጋሽ ባርካ ኣብ ፍቱይ ዝተባህለ ቦታ ትቕበላ ስለዚ ተዳልያ ጸኒሓ እናታ ህያብ ትውስኸላ ማለት እዩ ስለዚ ሓሙሽተ በፂሕና ኣለና እዘን ሓሙሽተ ኣብዚ ተዓቂበን ዘለዋ ህያባት ንዞባ ዓንሰባ ይዞርኣ ዞባ ዓንሰባ ምስ ወድአት ንመን ተረክብ ንዞባ ማእከል ዞባ ማእከል ከኣብያ ትቕበላ ኣብ ገሽናሽም ክትቀበላ ስለዚ ዞባ ማእከል ካብ ዝደለየቶ ቦታ ህያብ ትብሎ ነቲ ንሳ ትብሎ ታሪኻዊ ቦታ ምስ ታሪክ ኩሉ ዝተተሓሓዘ ትብሎ ቦታ ሓመድ ኣዳልያ ጸኒሓታ ዝተዋህበታ ከረጺት ኣቕሚጠታ ትጸንሕ ክትቅበላ ከለዋ ካብ ዞባ ዓንሰባ ንሳ ከዓ ታናት ኣብኣ ትሕውሳ ሽዱሽተ ኮይናላ ማለት እዩ ካብ ሽዱሽተ ዞባታት ዝተኣከባ ንዞባ ማእከል ይዞርኣ ዕለት 24 ኣብቲ መዓልቲ ጽምብል ናይ ኤርትራ ከዓ እዞም ኩለን ህያባት እዚኣት ኣብቲ በዓል ናይ ናጽነት ዝግበረሉ ሜዳ ኣስመራ ናብኡ ንህዝብን ሃገርን ክትርከብ እያ ማለት ስለዚ ዑደት ዝመስል እዚ ብዜና ኣብ ዝመጽሓፍቲ ቦታ ገጠር ድዩ ከተማ ድዩ ሓውሲ ከተማ ምሸት ታይ ዝመስል ኩሉ ህዝቢ ክከታተሎ እዩ ማለት እዩ ስለዚ እቲ በዓል ወይ ድማ እቲ ምጽምባል ካብ 24 ናይ ወርሒ ሚያዝያ ክንጅምሮ ኢና ማለት እዩ ስለዚ እዚ መስል ኣብዚ ክሳተፉ ካብ ወፃኢ ዝመፁ ዜጋታት ይብሉ ዶ ብዙሓት ኤርትራውያን ክመፁ መደብ ሒዞም ከም ዘለዉ እቲ ዝመፀና ዘሎ ሓበሬታታት ኣዝዩ ብዙሕ እዩ ዝመስል ስለዚ ዝበዝሐ ኤርትራዊ ካብ ደገ ክመፅእ እቲ ዝበለፀ እዩ እቲ ተኻፋልነት ይዓቢ እቲ ብሓደ ኮንካ እዚ ክቡር መዓልቲ ምፅምባል ዝያዳ ትርጉም ህልዎ ስለዚ ብዙሓት ኤርትራውያን ካብ ደገ ከካብ ዝቕመጥሉ ዘለዉ ቦታታት ማለት ናይ ዲያስፖራ ኣብቲ ቅነ ናጽነት መፁ ከም ዘለዉ ሓበሬታ ኣለና ሓደ ባህሊ ኣለና ዝኾነ በዓል ዝኾነ ዓመታዊ ዝኽሪ ከተብዕል ከለኻ ባንቀውታ ይዝገብሩ ህዝብና ካብ ንግደት ጀሚርካ ንግደት ናይ ሓደ ዓዲ ወሰዶ ዓዲ ዓመታዊ ንግደት ትከብር ኮላ በቲ ዓቕማ ዘብቅደላ ምድላዋት ጌራ ጋሻ ኣብ ጽቡቕ ምቕባልያ ተካይድ ማለት እዩ ስለዚ እዙን ኣብ ኩሉ ኣውደ ዓመታት ዝግበር ክቡር ባህሊ ናይ ህዝቢ ኤርትራ እዩ ስለዚ በዓል ናጽነት ክኸውን ከሎሞ ዝተፈልየ እዩ ምስቲ ኩሉ ትርጉሙ ምስቲ ኩሉ ቁም ነገሩ ምስቲ ኩሉ እቲ ዝተኸፍለ ነዚ ናጽነት ናይ ምምጻእ ኣብ ግምት ኣቲኻ እዚ መዓልቲ እዚ ተዝኸበረ መዓልቲ ንኹሉ ኤርትራዊ በዚ መንፈስ ከዓ ክጽምብሎ ኩሉ ግዜ ዝደልን
ዘተግብረን ስለዚህ መዘከሪ ወይ ድማ ሓድሽ ሓበሬታ ዝወሃብ ይብሉና ህዝብና ንዝፈልጦ ነገር እዩ መዘኻኸሪ ምባር ግን ጽቡቕ እዩ ስለዚ በዓልና እዩ ኣውደ ዓመት ካብ ዝዓቢ የብልናን ኣብ ውሽጢ ኣብ ደገ ኩሉ በሓደ ብዓቢ መንፈስን ብኹርዓትን ክጽምብሎ ከም ዝኾነ ጥርጥር የብለይን ነዚ ንምዝኻኻር ዝዛረብ ዘለኹ እምበር ሓደ ልምድን ጽቡቕ ባህልን ናይ ህዝብና እዩ ናይ ዲያስፖራ ካብ መጀመርያቲ ምድላዋት ክንጅምር ከለና በብቲ ዘለዎ ቦታ ብዝጥዕምም ዓቕሚ ምድላዋት ክገብሩ ክኽእሉ መጀመርያ እቲ ቴማ ናይዚ ዓመዚ ጽምብል ናጽነት እንታይ እዩ ኢና ንዝርግሓሎ እቲ ቴማ ቅያ سطوم مسرع يزبل إذا حجي درو نخل بدقة زلو إرتراوي كيدو بولو بس من فزي متان كبعل متان مدلوات نخجبر مالتي فلذي أم مدلوات كلنا بحد لنا أوش ذي نقول هنا آثاري أرستي كيا سطوم مسرع لذي بس من فزي مدلوات يخيل الله تزمس الناس اللي رئيسة تاتون صبغيو لك كمتي أبزي بزع عبي مفسكن قورينا ندبل زلنا أبدو قوم بخومو يتمدلوا زخيزلو معالتنا صنت كل حزبي أكل منغستي بمولو زغبرو زلو إرتراوي معالتنا صنتو أبكل التشحن أسران سرستن كما يزبعلا كنارق خنكئل أهلنا مالتيو حدش هيكونن كنو حج نغبرو زنبرنان بقبر زرعنا ييون بزحاي لما قد خنغبرو كألنا مالتيو سلازي قيانا يحزب إرترا قيانا يسراويت إرترا نايتمالي كونن زنبران تأمر زرعين لوط تازمصن إيو أبز بعزي أبز صمبل زخا كم كوب غيرنا نقولصلو هم سلازخونه بز مدلاوزي كلنا خنغبرن بقرعات زي صمبل زي كنصبلون نزخا خرط راي خرب زدلي